موقف كان واحد محل دا واشتي واشي وانش كل سنة إنسان مركو حكى القصة تاما مالي هيدن صوت ماشي وحوان ورد حمري كدب أوراي ياشي كدب مركا أوركي ياشي كبعد يساقويز بدلي. السلام عليكم صباح ونكسن دور ونكسن لما أنا أصحاب تمام وربطو جيتو كتير السونا قدر بوحي صالة وعني بقول الكي محمد سكوت كاتوس ما ولا صوت هنا القناة الكي محمد سكوت أوفيشال حدي الله وحسد أي تمر كوري سونا صوب وقتي وحنسي حش من كعب سنة إن سبسكرايب وسارت فيديو ولايك صار وعي فكرة ده أنا كومنتي من أول أصحاب ترى ده كم تاني أنا لسه جو ولايك تلاقي سجسي هذه هذا ما سنتي كون زود هذا القناة الكي عيد مبارك عيد الله ومعلنت أود بيسي بيتري أربعة وخميس جمعة يا عيد مبارك خميس كنا شتيم يا وجمعة إن شاء الله مسجد كان سود ديارنا يا هلا عمير مساجد إن شاء الله هلا عمير مساجد عادي مساجد كو أدي سي أم هي ساعه ممكن كعكس كده بعد رمضان درتيس رمضان وابح هذا رمضان عبود يصير رمضان وابح هذا إلى درتيس وزمين يسين إلى حي دائم وإلى يموت وجوه أوكي وحارب أمرك مقابل كأنه وحير كده wax saaxiib la dhahaa horta ma jirto wax habaryar waa eedu waa ehel waa arabi film la dhahaa maba jiraba dadka ugu xun dadka ugu xun waa kuwa kuu dhow ama famil ha ahaadaan ama asxaab ha ahaadaan waxay doonaan ha ahaadaan dadka ugu xun oo la iska ilaalin karin waa dadka ugu dhow shalay ayaa baraha bulshada ilaa xaalay waxaa qabsaday manaal oo cod sira laga duubay xumaanti iyo dhibkii uu shiino culay u geystay oo inuu ka diiday guurka inuu xataa uu maray heer gabadhiisa uu inkiro si fudud kugu soo galabo si fudud ay kaaga baxanut wixii oo dhan marka soomaalidii qofkan waad maxaa la dhahay waasti waasti waan iskuul sanaysaan marka waxaa kala karsataa ma malihidin soo meeshii waxaan uu dhexmaray kadib ooraa yeeshay كده مركا أوكي يا شيء كبعد يسقويس بدلي. سومالين وحن دبي عدو حن لين هاي وحيرو خلط هذا يسوق قران ولا دفع مل والبو أيلا سهرة وعونا أكثر مسوق قال عشير قرين لي سهرة حد بقى مركا إذا لا صاحب وح الله مجرو أو دتك دتك هو دوا وح فم الوح الله مجرو قرابا هاي وح الله مجرو وحن كودا منال بلجا داشي codka ya ka duubay cod waxa ka duubay gabar habar yar oo aadab oo qaraabadeeda ah oo saaxib dhowna la ah oo ay aamintay oo ay waxaanu sirta u sheegaysay oo ay ku nafisaysay qofal bin nafisu baa mugt qofal ba qofu ku nafisa horta bal inta uu guda gelin dadki shal muqaalka aan daawan codka ay maqashiye horta codkan wax yar ila daawadaba ila dhageysta qofkan waa maxaa day waasti waasti waan iskuul sanaysaan marka waxaa kala karsataa ma malihidin soo meeshii waxaan uu dhexmaray kadib ooraa yeeshay kadib markaa uurki yeeshay kabacdi isaguu isbedelay ma jiraan go-aan kaleeto aan qaadanayo aan qaadan karay markaas maxaa la dhahayay markii bishiisa aan dhalay kabacdi waxaan ku ballanay inaan iskuulsano dee waxaa iska fahmi kartaa qofka meel meereeyay guurkii marka aniga gar baaban dhigtayba ninkaas laga soo gara qaado waxaa u sameeyey ilmaa u dhalay saasu dhahay ilmihii hadda waxaa kasoo dhowno dhaho aniga ma dhalinba oon idin xasuusinay oo baraha bulshadaad ku maqasheen oo ilaa xaalay ilaa saaka tiktok qol walba islaamihii yahood la-aanta ah ay ka furteen ay saarteen horta waa codku waa codkaas waa manaal uu dheer yahay codka waa cod hadda hal daqiiqo ku dhawaada lasoo daayay shan daqiiqii ka badan waaye waana lasoo diin doonaa mar dhowna wuu imaanaya wuu soo galaya maanta duusan soo galin beri wuu soo galaya codkii oo dhammaystiran iyadoo shiino ka caawinaysa qofkan haddii uu guurka ka xumaado ama haddii qof u guursado ay isfahmi waayaan oo xumeeyo kala fogaadaan oo dulmiyo yacni wuxuu u baahan yahay qof uu ku nafiso qof uu markaas u arko saaxiib dhaba qof uu la tashto qof uu arko famil inuu yahay wax xumaana uusan ka filayn bal ka waran codkaas qof ka duwaa habaryarteed manaan xanuun intee la-eg ayay maanta marsiisa iyo cadownimada ay u qabta ka war
ورقفك على أقونين وعدو جاجا أو إزدجال سنتهين أو سوشيال ميديا سكوتشر أما درس تهين أما كرو ما تكنت قاعد وحبي سكوت درس سنة هدو وح كاس مايو وعاد وحد يقطع كاس أول ما هناك سؤال لكن كان دتو كود وكور كأمين تي كور كأهل كديجة تي كور كان كديجة تي صاحب كور وقت يقف كدتك كوده حمان تكوجيست إنك كحنو بلنتهي كدب بلنتهي دتك كله بنان كاجر هذا ما هم وش يقابل إهل يا بريال يا قرابي ولا لي واحد قدو نين ناقص خبر عدس ككينو يبدي هيرو حال مريا نين ناقص خبر عدس ككيران وفيديو يس ككيران ومقال يس ككيران ومرك ليس قبل يس كدو ومرك لا كلت نن إنك إسقاب وحي إسقاط دوبين عضت أما فيديو أو إليه نن كان أما قبلاً إسقابتين ونورش وذاكتين بري هذا كلا تكتين كعبة يوم يروح صادق وأما كدعبي والمر بعدين نيدا الصوقش حاس كعض كدوب ومقال كدوب وبري مركز كلا تكتان عدين أولك تقف كاس أول بكرسونيك وما قبتيه ريرنك وما دسنا إن ده واحد دوبين الباب إسقاب فيديو أما قبل إسقاب حاس كاغا واي ما حاس كاغا اسكيل عليك كرتا منين كاغا اسكيل عليك كرتا نين كاديكا كو قبو ما اسكيل عليك كرتا دو كامرت كولا دوكا مر بعد الخلافه اري اوسن كام مدينا كاس افكا سو بخاي وحيا با خلدا كاس سو بخاي حناق او كا كينايو مر مر ادو قاو نين كا واب اسقاو سينو الهي يا اسكين بني مده اي ورحمه اذا نحليه منين كا اسكيل عليك كرتا مرضا دو القميص كان هدي وجو المسكيل عليك كرا وامي مريال امنه اي مريال امنه من ناقص خبرت المقال قاون عيوه اسفولا يعني حتى دي ناقص تأسو فولا يعني قاون دو كان حتى أسوبك وعيوه يعني من قال إنه يعود كسو حاك الدو هابري ارتاد دير ياي ومقليسين هابري رساس سوى هابري رأي لذا إذا يكون نفس تير ابتي صوبت المقال كان أقول الله وحيتها ساحبتي واي هبلاي واي انت اسكالة ابتي ساحبكي واي يلي قا قف مصر تعالى وشيغا قف نحما تعالى وشيغا حاس كاغا أما نكاء خلاص وحصهر الله بده والده وكله اتكل الأمن عمتي اتكل الأمن عمتي الله بده كلش يحاسك أما نكاء يحاسب من عبرتي عدوس بيجوا على اللايف ويكون في سيسي قفتن والد دول مية سوشيال ميديا ما ربنا لقى عاي شين أنا وحو هذيك سدي قل ربي إن مركز سيكي سهير ولا دع ساس أبو مركز رب وياي جبر والبو ماشي اسنك تواي ارتدم قوليه جبر والبو ماشي اسنك تواي ماشي اسنك تيد ما شرف النفس فهو وشريف من ربكت هدار اذي اسقيمين هدار اذي كورسو سوق هدار اذي خوفك قرسني سويل اما جبر بقى كفير سنة ماشي عليك اسنك تيد مال هو سرده اسنك تواسي كله عددك مال سرده اسنك تيد مال سري كله عيا قوفك دابت دارين تاي وحالياً هنا هل مالك بري كبروي اسم بري بدهم كم برد بقول مالك كم برد قفك مالك هو الرئيس بعد كده أنت إنه رير يناقش يهاري الصعب المستقبلي كله هدي إنه وحبر ربين دينا أورو قادة وخردة بدي هنا أورو قادة أو خردة تدو حنا ركاي مالك هذا هو إنك أورك مالك سام كوا معايسك سوحاق ويسرعي معلش سوحاق نف دانو إلهي كوبير وعير ويجوك تأمها عنو قدو بيلك مدي بين دولة الصومالي وكرميلا اللوغة خرابنا مو مليسا أبو دادا دي بين دولة دا سا دي بيس باريا ما مرقا قف مستقبل السعودو حلال وحالي افتين المخوطة قف مستقبل السعودو قف لا الله بسعودو الله بذبك الفهمين قف كلا الله بسعودو مستقبل يجور يينا ودكتين يرير يوحد مستقبل يفيوجر يعرور إذا ما كان هذا أيضا جركا وكشيء كذا بس جركا أقول حياة فتلا وين تاي الناس كذا تهري هاي تنتا وقابن تاي تنتا ودير تاي هذا دم واشدن تاي جركا مركار كوالي هو صعب وقت قاني تاني وقت قاني وقت قاني وقت قاني رجع قارح حاجة قبلها تنتا ذيك قارس حتى تنتا ما يجوز ما يم لا تري أختي جرير على هذا عمل قبل هذا عارف إذا لوقت هذا مشي سورة ما دخل تنت الجرير وأنا تدي عليك ومعنا تدي لا نعرف وش دم تبغى صباح الليل أنا ولا هنا لين صار سورة ناس ما قبتشين أنت راح يلو بنت يا بابا أنا ولا هنا صور صار هذا مركي ويلي أقف أمني أنت بدو يوم بعدي
واجع يا سوق ده وحسب مين جنده كوي نموت وليجا قف انت وعدت أرمها في ملك السرت هذا يقويس كا أرت وابا قرب ديني يب قبل إني نك في ملك هذا الشيء كيس نك إنه سلوك هذا الشيء كيس هذا قبل ما حاب يجرب كيس وين ما لان سيد سدبي كوا هذا إني كوا هذا الشيء كيس أربع باي no friends no